نون زبر ن، زا زبر زا، نز، لام زبر لا، نزل، خا زبر خا، لام زبر لا، خال، قاف زبر قا، خلق، صاد زبر صا، دال زبر دا، صاد، قاف زبر قا، صدق، یا زبر یا، دال زبر دا، ید، کاف زبر کا، یدک، با زبر با، لام زبر لا، بلا، غین زبر غا، بلغ، طا زبر طا، با زبر با، طب، عین زبر ع، طبع، جیم زبر جا، عین زبر ع، جع، لام زبر لا، جعل، فا زبر فا، عین زبر ع، فع، لام زبر لا، فعل، نون زبر ن، وا زبر وا، نوا، را زبر را، نور، ذال زبر ذا، کاف زبر کا، ذک، را زبر را، ذکر، کاف زبر کا، سین زبر سا، کس، با زبر با، کسب، حمزہ زیر ای، با زیر بی، ای بی، لام زیر لی، ابلی، را پیش رو، سین پیش سو، رسو، لام پیش لو، رسولو، صاد پیش صو، حا پیش حو، صحو، فا پیش فو، صحف، ثا پیش ثو، لام پیش لو، ثلو، ثا پیش ثو، ثلث، سین پیش سو، دال پیش دو، سدو، سین پیش سو، سدوسو، حا پیش حو، را پیش رو، حرو، میم پیش مو، حرمو، را پیش رو، با پیش بو، ربو، عین پیش عو، ربع، حا زبر ح، میم زیر می، حمی، دال زبر دا، حمید، خا زبر خا، طا زیر طی، خطی، فا زبر فا، خطیفہ،
میم زبر م، لام زیر لی ملی، کاف زیر کی ملکی، تا زبر تا، زا زیر زی تزی، دال زیر دی تزیدی، تا زبر تا، جیم زیر جی تجی، دال پیش دو تجدو، یا زبر یا، لام زیر لی یلی، جیم پیش جو یلجو، قاف پیش قو، تا زیر تی قوتی، لام زبر لا قتل، سین پیش سو، حمزہ زیر ای سوئی، لام زبر لا سئل، قاف پیش قو، را زیر ری قوری، حمزہ زبر ا قرئ، قاف زبر قا، میم زبر م، قام، را زیر ری قمری، کاف زیر کی، با زبر با کیبا، را پیش رو کبرو، حا پیش حو، شین زیر شی حوشی، را زبر را حشیر، حمزہ زبر ا، حا زبر ح اح، دال دو زبر دن احدن، میم زبر م، را زبر را مرا، ضاد دو زبر ضن مرضا، عین زبر ع، میم زبر م عم، لام دو زبر لن عملا، ہا پیش ہو، دال دو زبر دن ہدن، طا پیش تو، واو دو زبر ون طون، قاف پیش قو، را دو زبر رن قرن، میم زبر م، سین زبر س مس، دال دو زیر دن مسد، ثا زبر ث، میم زبر م ثم، نون دو زیر نن ثمن، سین زبر س، خا زبر خا سخ، طا دو زیر طن سخط، وا پیش و، لام زبر لا غلا، لام دو زیر لن غلل، فا زیر فی، حمزہ زبر ا فی، تا دو زیر تن
فئة عين پیش عو نون پیش نو عنو قاف دو زیر قن عنق نون زبر ن فا زبر فا نفا را دو پیش رن نفر صاد زبر صا میم زبر ما صم دال دو پیش دن صمد غین زبر غا ضاد زبر ضا غضا با دو پیش بن غضب لام زبر لا عین زیر عی لعی با دو پیش بن لعب حمزہ پیش او ذال پیش ذو اذو نون دو پیش نن اذن کاف پیش کو تا پیش تو کتو با دو پیش بن کتب دال زبر دا را زبر را در جیم زبر جا درج تا دو زبر تن درجة قاف زیر قی را زبر را قیر دال زبر دا قرد تا دو زبر تن قردة عین زبر ع لام زبر لا على قاف زبر قا علق تا دو زیر تین علقة سین زبر س فا زبر فا سفا را زبر را سفر تا دو زیر تین سفرة شین زبر ش جیم زبر جا شج را زبر را شجر تا دو پیش تن شجرة قاف زبر قا تا زبر تا قط را زبر را قطر تا دو پیش تن قطرة